السلام عليكم ورحمة الله، أهلا ومرحبا بكم في حصة اليوم اللي غنتعرفوا فيها على قواعد مهمة في اللغة الفرنسية يجب على كل متعلم لهذه اللغة معرفتها. فلنبدأ على بركة الله. فأولا، إلى عندي اون فراز أو جملة وفيها دو فيرب، يعني فيرب تابع فيرب. فالقاعدة تقول quand deux verbes qui se suivent, le deuxième se met à l'infinitif. يعني دائما فاش كيكون عندي دو فيرب كي سو سويف، يعني واحد تابع الاخر، تاني كيكون à l'infinitif، يعني non conjugué، ما مصرفش. نشوفو دي زيكزامبل. Je veux boire de l'eau. Je veux boire de l'eau. فكنلاحظو ان هاد الجمله فيها دو فيرب، le verbe vouloir et le verbe boire. فالفعل الاول صرفناه، قلنا je veux، والفعل الثاني بقى à l'infinitif. Donc je veux boire de l'eau. Je veux boire. اريد ان اشرب الماء. مثال اخر. Tu dois faire tes devoirs. Tu dois faire tes devoirs. Alors هنا عندنا deux verbes. Le verbe الأول هو le verbe devoir و le verbe الثاني le verbe faire. فكنلاحظو أنه الفعل الأول صرفناه، قلنا tu dois، والفعل الثاني بقى à l'infinitif، يعني ما مصرفش. Tu dois faire tes devoirs. هذه بالنسبة للقاعدة الأولى، قلنا إلا عندي دو فيرب الأول كنصرفوه الثاني كيبقى à l'infinitif. القاعدة الثانية كتقول إلا عندي préposition تبعها فيرب. Un verbe qui suit une préposition, donc les prépositions les nahuma a pour de sont, est toujours à l'infinitif. Daima qui est à l'infinitif. Il a un fi'l qui j'ai mora ou d'un had les prépositions, ça qui est à l'infinitif. Je fais des exemples, je te fais mousien. Je suis à la cuisine pour préparer le déjeuner. Alors, هنا قلنا pour est une préposition. Le verbe اللي كيجي من موراها كيكون à l'infinitif، يعني ما مصرفش، non conjugué. Je suis à la cuisine pour préparer le déjeuner. Donc, هنا بما أنه عندي pour، فالle verbe كيكون à l'infinitif، ما كنصرفوش. Exemple تاني. J'ai envie de pleurer. J'ai envie de pleurer. بما أنه عندي préposition de، فالle verbe كيكون à l'infinitif. De pleurer. J'ai envie de pleurer. D'accord? Exemple تالت. Il se met à pleuvoir. Il se met à pleuvoir. Donc, هنا عندي préposition à. Donc, le verbe répond à l'infinitif. Pleuvoir. Le verbe pleuvoir. Après exemple. L'élève écrit la dictée sans commettre de faute. Sans commettre. هنا عندي لو فيرب على الانفينيتيف لان قبل منه بريبوزيسيون سون. فقلنا الى عندي وحده من هاد لي بريبوزيسيون اللي هما بور دو ا سون، لو فيرب كي سوي اللي كيكون تبعها كيكون دائما على الانفينيتيف، يعني ما مصرفش، كيبقى الفيرب في حالته الطبيعيه. القاعده الثالثه. فالى عندي بوكو دو جون او بوكو دو موند، فبوكو دو جون كيكون تبعها بلوريال او الجمع، بوكو دو جون كتبعها الجمع بلوريال، و بوكو دو موند كيتبعها سانغولي او المفرد. باش نفهمو مزيان نشوفو دي زيكزامبل. بوكو دو جون فون او طرافاي لو ماتان. دونك بوكو دو جون فون، يذهبون الى العمل في الصباح. اما الى عندي بوكو دو موند فغنقول فا فا، يذهب الى العمل كل صباح. داكور؟ دونك بوكو دو جون كنتبعو ليها دائما البلوريال، كيتبعها البلوريال او الجمع، وبوكو دو موند كتبعها سانغولي او المفرد. الان غنتعرفو على او الا ا الابوستروف. فهذه ايضا قاعده مهمه يجب عليكم معرفتها. الوغ لا بريبوزيسيون ا peut être suivi de la et de l'apostrophe. يعني عندي a ممكن تكون تبعها لا، كنقولو à la. مثلا je vais à la mosquée. Je vais à la mosquée. كنقولو ايضا je vais à l'école.
Je vais à l'école. يعني أنا أذهب إلى المسجد. أذهب إلى المدرسة. Donc à la. فإذا بغيت نقول ذهبت إلى مكان ما وداك المكان كان féminin يعني كنقول à la. À la. D'accord. Mais elle n'est pas suivie de l'article le ou les. ولكن هاد à ما عمر ما كيكون تبعها le. يعني à le ou à les n'existe pas. ما عمر ما كنقولو à le. أو ألي ألو ما كيناش نيكزيست با ما عمر ما كنقولوها إذا شنو كنقولو فكنعوضوها بأو ألو كترجع أو أو ألي كترجع أو كنضيفو إكس نتاع البلوغيال الجامع ما غاديش نقول جو في ألو تياتر نو جو في أو تياتر جو في أو تياتر ألو نيكزيست با ما كيناش داكور دونك جو في au théâtre وبالنسبه ايضا للبلوريال او الجمع ما كنقولش je vais aller مثلا je vais à les toilettes لا كنقول je vais aux toilettes aux toilettes داكور يعني ا ما عمر ما كنستعمل من موراها لو ما كنقولوش à le كنقولو au داكور par contre là كنقولو كنقولو à la je vais à la mosquée je vais à l'école je vais à la maison فإلا بغيت نقول مشيت لشي مكان وداك المكان كان ماسكولان فما كنقولش ألو نو أو ما كنقولش جو في ألو بارك لا جو في أو بارك نتمنى يكون واضح لكم والآن مرة نتعرفوا على الكتابة المختلفة نتاع لو سون اف فإل يا دو مانيير ديكريغ لو سون اف افيك لا لتر اف اي افيك لا لتر بي اش هنا ما كاين حتى شي قاعده اللي كتقول لي متى نكتب لو سون اف باف بوحدها ومتى نكتبو ببي اش ما كايناش قاعده فقط كيخصنا نعرفوا الكلمات اللي كنكتبوهم باف والكلمات اللي كنكتبوهم ببي اش مثلا الكلمات اللي كنكتبو باف فونيتر نافذه نوف يعني رقم 9 فلور ورده انفون طفل فير لو فيرب فير يعني الفعل يقوم او يفعلوا بالنسبه للبي اش اهم الكلمات اللي كنكتبوا بي اش هما اون فراز فراز تليفون فوتو فارماسي جيوغرافي اليفون الفابي يعني هنا فقط كيخصنا نعرفوا الكلمات اللي كنكتبوا بي اش والكلمات اللي كنكتبوا باف يعني ما كايناش قاعده اللي كتقول لنا امتى نكتبوها باف وامتى نكتبوها ببي اش ان شاء الله في درس مقبل غنذكر لكم اهم الكلمات اللي كنكتبو ببي اش باش تعرفوهم وبهذا كنوصلوا لنهايه الحصه تعرفنا فيها على بعض القواعد المهمه في اللغه الفرنسيه ما تنساوش تشاركوا الدرس مع اصدقائكم واحبابكم عبر مواقع التواصل الاجتماعي اللي كيتعمل الفائده وجيم او لايك الفيديو فهذا كيشجعني باش نقدم لكم مزيد من الدروس ونتلاقاو في حصه مقبله ان شاء الله.